تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 521. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را از شوشتری منصوری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 521 تکنوازان.